سلام زي خبركم تخاتلتي بين تي في نلو مسوني شومون تمقابيت سلالو على توزينات تزلكم مسئلخو كموترو كسافة أمي مدباتنا نخت كتاتولنا ندعدمكو بقدام أرئيست زينا إثيوبيا بقوداينا إلا توصلوه بيناو بوليسيتات جبسون سودان كم زي قبلوه بريزيدنت ألسيسي قليسو بمنقدي على موت بقصو بروغرام كوفاكس إن إثيوبيا استعدل 2.2 مليون كتابة سيرو كوفيد 19 تمالينا معرفون فورتي بولي آتيو بليونر بعلت بيت نبر جيف بيزوس لناي ساينس ممر تمريعام بريزيدنت باراغواي نسلسته مينسترتات كاب سرح 5 سوغان قال انزد هس زيناتات حيزلكم مصيلخو سناي ناي مكتال غزي እንዳተመነኹ አብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ክትገብሩ ብኽብሪ ዕድመኩም ኢትዮጵያ በጉዳይ ናይ ለእት ወስዶ በይናዊ ፖሊሲታት ግብጽን ሱዳን ከም ዘይቅበልኦ ፕሬዝዳንት አልሲሲ ገሊጹ ኢትዮጵያ በጉዳይ አጠቃማ ናይል ሱዳንን ግብጽን ክቅበሎ እንተ ዘይኮኑ ካለ አማራጭ ከም ዘይብለን ዘገድድ በይናዊ ፖሊሲታት ተቀባልነት ከም ዘይብሉ ፕሬዝዳንት ግብጽ አብዱል ፈታህ አልሲሲ ገሊጹ እቲ ፕሬዝዳንት ድሕሪ ሙዳቕ ስርዓት በሽር ነፈለም ኣዋን በቀዳም 6 መጋቢት ናብ ሱዳን ኣብ ዝበጽሐሉ እዋን ነቴሌቪዥን ተሃገር ኣብ ዝሃቦ ቃልዩ ነዚ ገሊጹ እቲ ፕሬዝዳንት በተወሳኺ ኣብ ዕጹ ማዕጾ በጽሑ ዘሎ ዘተ ኣብ ጉዳይ አጠቃማ ናይል ኢትዮጵያን እቲ ሃንጹ ዘላ ዲጋት ሓድሶን ኣድማዒ ናብ ዝኾነ ዘተ ክምለስ ተላብዩ ሱዳን አቀዲማ ተሰናኺሉ ዘሎ ዘተ ሰለስቴን ሃገራት በመንጎኝነት አሜሪካ ሕብረት ኤውሮፓ ሕብረት ሃገራት ሕብረት አፍሪካን ዳግም ክምለስ ሓቲታያ ምስ ኢትዮጵያ ብዶ ግጭት ተጸሚዳ ትርከብ ሱዳን በዚካቲ ኣብ ጉዳይ ናይል ናብ መርገጺ ግብጽ ዝዛዘው ፖሊሲ መሓዛ ወታደራውን ጸጥታውን ጸውቲ ንምፍጣሩን ምስ ግብጽ ሓያሎ ወታደራት ስምዓት ኣብ ምክያድ ትርከብ ወኪል ዜና AFP ኣብ ጸብጻቡ ከም ዝብሎ ድሕሪ ምብጻሕ ፕሬዝዳንት አልሲሲ ኣብ ጉዳይ ዶቦ ምስሓብ ሱዳን ኢትዮጵያን ግብጽን ሱዳን ዘለዋ ደገፍ ኣንፊታት ላያ وهاب قالت بريزيدنت السودان مس ኢትዮጵያ بزداو مبراو ግዛታት ሉላውነት ንምኽባር ዝኸደቶ መስርሕን ናይ ሱዳን ዓለም ኾስን ምዕዶብ ዘይተሕስዩ ብምባሉ AFP ጠቂሱ ሱዳን ኣብ መወዳእታ ወርሒ ጥቅምቲ ወታደራታ ብምውፋር ሓርሶት ኢትዮጵያ ካርሶን ዝጽንሑ ኣካል ግዛት እዩ ንዝበለቶም ከባቢታት ከም ዝተዋጸረት ይግለጽ ኣብቲ ዝሓለፈ ሰሙን ላዕለዎት ወታደራዊ ሓለፍቲ ሱዳንን ግብጽን ክገብሩ ዝጽንሑ ለዝወዲኦም ንሓባራዊ ወታደራዊ ምትሕባር ስምዕ ከም ዝተፈራረሙ ይዝከር ቅድም ክብሉን ግብጽን ሱዳንን ናይ ሓባር ወታደራዊ ልምዓት ክገብራ ጸኒሐን ኣብ ኩናት ትግራይ ተዋሂድ ሕዝሎ መንግስት ኢትዮጵያ ሱዳን ናይ 26 ዓመታት ዝጎበጠቶ መሬት እዩ እናበለት ንእትቋጽሩ ዘላ ሰፊሕ ክፋል መሬትን ምላሱ ወታደራዊ ግብረ መልሲ ክህብሉ ዓቕሚ ኣስኢኑ ከም ዘሎ ወታደራውያን ተንተንቲ ይረድኡ بمنقدي على موت بقصو برنامج كوفاكس إن إثيوبيا استعدل 2.2 مليون كتابة سيرو كوفيد 19 تمالينا معرفون فرتي بولي آتيو أتينا بإثيوبيا زاتو كتابة أسترازينيكا استبهال كتابة مخانو آب إثيوبيا زركب بيت صفت ودبتعنا على مافليتم تبيت صفت الزبه من قدي كوفاكس ناب إثيوبيا زاتو كتابة سيرو كوفيد 19 تودب كلن هاجرات مع رتبة صحنة كتابة نخلون زجبر زلو تعريه الزريلهم تكتابة نتوما قدموا زواهم سمويات عنا قالوا إن مفلاي كلمة من دلوقتي يجبر مهلاو مينستر تاعنا إثيوبيا أفليتني روم أقدم بلا مينستر تاعنا إثيوبيا دكتور ليا كاساتي كتابة نتوم نتحمام زيارة غالتي بقدام نت كم زواب أفليتاني رام بزي مسارات سمويات عنا محبراوي أقللت عنا زهون أب حزباون مقوعزياتان دسرحون قدام نت كم زوابهم بمحبار بدرجة هاجر زقوم حيل أمام أب أو هواء تختابت مكوت صار كم زجبر أتا مينستر حبيرام على موت بقصو برنامج كوفاكس نابد خاطات هاجرات كتابة سر كورونا فيروس ككفافل استمسرته عالم لوقاوي محبريوم برنامج كوفاكس نابد خاطات هاجرات كتابة سر كورونا فيروس ككفافل كاب معولات هاجرات جنزباوي حاجة زجبرلهم كابزن هاجرات عباي بريطانيا بمنقدي UK إلى بله برنامج كوفاكس شو 260 مليون دولار حاجز كم زجبرت أبي إثيوبيا وكيل UKAD كريستيان روك بتويتر قالتهم برنامج كوفاكس نتن كاب عالمناتي كتابة بباجتن كعدقوه أي كالانين زبهلا أمام عبال زركوه 190 هاجرات أو اشتغلت عمت كل بليون كتابة سيرو كورونا فيروس نخبات أحوتن يسرح خمزلو يحبر بفلايكاتن دخاتات زبهلا 9 كلتن هاجرات معرتن عالمي ألون زبهلا 9 شمونتن هاجرات كتابة نخبات سحن كم زقبريو برنامج كوفاكس زقالت ኢትዮጵያ ትርከበን ብርክት ዝበለ ሃገራት አፍሪካ ተጠቀምቲ ናይዚ ፕሮግራም
ኣፍሪካ ብመንገዲ እዚ ዓለማዊ ተበግሶ 220 ሚልዮን ክታበት ፀረ ኮሮና ቫይረስ ክትረክብ እያ ፕሮግራም ኮቫክስ ክሳብ ሕጂ $6 ቢልዮን ሰልዲ ከም ዝኣከበ ይነገር እንተኾነ እቲ ዝወጠኑ መደባት ንኽከናውን ብሕጂ $2 ቢልዮን ከም ዝተረፈ እዩ ዝገልጽ ሚኒስተር ጥዕና ኢትዮጵያ ዶክተር ሊያ ካሳ ኢትዮጵያን ካልኦት ሃገራትን ምስ ፕሮግራም ኮቫክስ ኮይነን ዝሰርሓ ዘለዋ ሃገራት ክሳብ መወዳእታ 2020 ብውሕዱ 20 ሚልዮን ክታበት ካብ ህዝባ ክኽተባ ውጥን ኣውፅአን ይሰርሓ ምህላውን ምግላጽ ዝዝከር እዩ ኣብ ኢትዮጵያ ክሳብ ሕጂ ልዕሊ 165,000 ሰባት በቲ ኮሮና ቫይረስ ክትሓዙን ከለዎም 2,427 ካ ሞይቶም ይርከቡ ሃገራት ናይጄሪያ ኬንያ ጋና አይቮሪ ኮስት ጋምቢያን ዲሞክራሲክ ሪፐብሊክ ኮንጎን ገለ ካብተን በመንገዲ ኮቫክስ ክታበት ዝበጽሐን ሃገራት ኣፍሪቃየን ኣብ ኢኳቶሪያል ጊኒ ብዘጋጠመ ከቢድ ነታጎ 15 ሰባት ሞይቶም ኣብ ዓባይ ከተማ ኢኳቶሪያል ጊኒ ዝኾነት ከተማ ባታ ዘጋጠመ ነታጎ ሰፊሕ ዕንወት ከም ዝወረደ ሃገራዊ ቴሌቪዥን ሃገር ኣቃሊሑም ብሰንኪቲ ነታጎ ብውሕዱ 15 ሰባት ከም ዝሞቱን ብኣማይ ዝቑፀሩ ከም ዝተጎድኡን ሚኒስትሪ ጥዕና ሃገር ኣፍሊጡ ነቲ ትማሊ ሰንበት ካብ ከተማ ባታ ኣብ ጥቓ ወተሃደራዊ ገዛውቲ ዘጋጠመ ነታጎ ሲዒቡ 500 ሰባት ከም ዝተጎድኡ ተገሊጹ ዘሎ ፕሬዝደንት እቲ ሃገር ምስ ሓደ መኽዘን ዳይናማይት ዝዛመድ እሽሽታ ጠንቂዞም ነተውታት ከም ዝኾኑ ሓቢሩ ዝተዓኻለለ ዓብ ትክን መጠነ ሰፊሕ ጉድኣት ከም ዝበጽሕ ዘርእዩ ስእልታት ኣብ ማሕበራዊ ሚድያታት ክዝርግሑን ከለዎም ብሃገራዊ ቴሌቪዥን ኢኳቶሪያል ጊኒን ሰባት ኣብቶም በቶም ነታውታት ዝዓነው ህንጻታት ብህይወት ዝተረፉ ሰባት ከሕብሕቡ ተራእዮም ፕሬዝደንት ቴዎዶሮ ኦቢያንግ ኢንጉማ እቲ ነታጉ ኣብ ከተማ ባታ ኣብ ዝርከብ ዳርጋ ኩሎም ገዛውትን ህንጻታትን ጉድኣት ከም ዝወረደ ብምግላጽ ዓለም ለኻዊ ሓገዝ ረድኤትን ክግበር ተማሓጺኑ ኣብ ጥቃቶም ወተሃደራዊ ገዛውቲ ኣብ ዝርከቡ ግራውቲ ባሕርሱ ዝተፈጠረ ነዳዲ ሓዊ ሲዒቡ እዚ ነታጉ ኣጋጢሙ ክኸውን ከም ዝኽእል እቲ ፕሬዝደንት ወሲኹ ገሊጹ ሚኒስትሪ ጥዕና ሃገር ወለንተኛታት ሰሙያ ጥዕና ኣብ ባታ ናብ ዝርከብ ዞባዊ ሆስፒታል ክኸዱን ልዑል መጠን ጉድኣት ስለ ዘጋጠመ ልግሲ ደም ክግበርን ብመንገዲ ትዊተር ሓቲቱ ከባቢያዊ ሆስፒታላት በቲ ሓደጋ ዝተጎድኡ ተሓከምቲ ከም ዝመልአ ዝተገለጸ ክኸውን ከሎም ኣብ ሓደ ዝተጨናነቑ ሆስፒታል ዝቆሰሉ ሰባት ኣብ መሬት ደቂሶም እዮም ተራእዮም ድሕረቶም ነቶክታት ዝተሻቀሉ ሰባት ካብቲ ብትኪ ዝተዓብለኸን ሕንፈሽውሽ ዝበለን ቦታ እንክሃድሙ ዘርእዩ ተንቀሳቃሲ ምስሊ ኣብ ማሕበራዊ ሚድያ ተዘርጊሑ ይርከብ ሓደ ነባረት ከባቢ ናይ AFP ኣብ ዝሃቦ ቃል ነቲ ነታው ሰሚዕና ነቲ ትክሪና እንታይ ይኸውን ከም ዝነበረ ግን ኣይፈለጥናን ኢሉ ነዚ ፍጻመ መቕዘፍቲ ክብል ዝገለጹ ኣምባሳደር ፈረንሳ ኦሊቨር ብሮንካን ንግዳያት ሓዘን ገሊጹ ኤምባሲ ስፔኑን ዜጋታት ሃገሩ ኣብ ገዝኦም ክኾኑ ኣገንዚቡ ይርከብ ኢኳቶሪያል ጊኒ ኣብ 1968 ናጽነታ ክሳብ ትእውጅ ግዝኣት ስፔን እያ ነይራ ቢልዮነር በዓልቲ ቤት ነበር ጄፍ ቤዞስ ንናይ ሳይንስ መምህር ተመርዓ ማኬንዚ ቅድሚ 2 ዓመት ምስ ቁጽሪ ሓደ ሃፍታም ኣብ ዓለም ዝኾነ ጄፍ ቤዞስ ተፋቲሓ ካብ መንጎ ሃፍታም ዓለም ሓንቲ ዝኾነት ማኬንዚ ዛጊት $4 ቢልዮን ብመልክዕ ረድኤት ለጊሳያ ጊቪንግ ፕሌጅ ኣብ ዝተባህለ መርበብ ሓበሬታ ግብረ ሰናዩ ቢልዮነር ማኬንዚ ንመምህር ሳይንስ ዳን ጄ ዌት ከም ዝተመርዓወት ዕላዊ ኮይኑ ዘሎ ማኬንዚ ኣብ ዝውፅኦቶ መግለጺ ዳን ብጣዕሚ ጽቡቕ ሰብ እዩ ክልቴና ሕጉሳት ኢና ክትብል ብዛዕባ ሓዳራ ተዛሪባ ከም ትንበያ መጽሔት ፎርብስ ማኬንዚ ኣስታት $53 ቢልዮን ሃፍቲትውንን ማኬንዚ ካብዚ ሃፍታን ትካላት ግብረ ሰናይ ከም ትልግስ ድማ ትምባጽያ እያ ኣብ ጉዳይ ደቂ ኣንስትዮ ዝሰርሑ ትካላት ባንክታት ምግብን ናይ ጸለምቲ ኮሌጃትን ሓገዝ ንኽትገብር ቃል ካብ መንጎ ዝኣተወትሎም እዮም ማኬንዚ ምስ ጄፍ ቤዞስ ን25 ዓመታት ኣብ ሓዳራ ጸኒሓ ማኬንዚ ክልተ ልብወለድ መጽሓፍቲ ዝሕተመት ክትኸውን ከላ መጽሓፍ ዝሽየጠሉ ኣማዞን ኣብ ሲያትል ምስ 4 ደቃን በዓል እንደኣ ዳንን ከም እትነብር ይግለጽ ሓድሽ በዓል ገዛ ዳን ከኣ ደቂ ማኬንዚ ኣብ ዝመሃሩሉ ሓደ ናይ ሃፍታም ቤት ትምህርቲ መምህር ሳይንስ ከም ዝኾነ ይሕበር ጄፍ ቤዞስ ማኬንዚን ኣብ 2019 ብኣቋጽራ ኤውሮፓ ክፋትሑን ከለዉ ቤዞስ ቁጽሪ ሓደ ሃፍታም ዓለምና እዩ ነይሩ ኣብ ኣማዞን ዘሎ 16 ሚታዊት ብጽሕት ድማ ፍልፍል ሃፍቲ እዩ ናይ 25 ዓመታት ጸንሐ ሓዳሮም ክፈርስ ማኬንዚ ካብ ብጽሕት ኣማዞን 4 ሚታዊት ጥራያ ወሲዳ ቢልዮነር ማኬንዚ ኣብ ዝሕጂ እዋን መበል 22 ሃፍታም ክትኾን ከላ በዓል ቤታ ነበር ጄፍ ቤዞስ ድማ $117 ቢልዮን ብምውናን ቀንዲ ሃብታም ዓለምና እዩ መርበብ ሓበሬታ ጊቪንግ ፕሌጅ ቅድሚ 11 ዓመታት ብቢልን ሚሊንዳ ጌትስን
كون بهافتام وارن بافيتن كاب هافتام كلغسو بزدليو هافتاماتيو تمسريتم هافتام عالم جيف بيزوس زاغيت نابز تكال ايتتصنبرن بريزيدنت باراغواي سلسته مينسترات كاب سرح سوغيو بريزيدنت باراغواي ماريو أبدو بنيتز منغستي تهاجر آبات تحزا كورونا فيروس عتبا يكونن زبلو سبات نعبي دحر مولعهم نسلسته مينسترات كاب سرح سوغيوهم بريزيدنت ماريو أبدو بنيتز ني مينستر تمرتي مينستر قدات دكانستيون نحلق أستاف تهاجر نيو كاب سرح سوغيوهم زلوم مينستر تقنا تهاجرون بعربي بجزاء فقادو كاب مزنته وريديوم سمويات أنا تهاجر هوسبيتال بتحكمت كوفيد 19 مليون مهلاويون زحبروم أبت هاجر زلو تقامتي سلفتات بريزيدنت ماريو أبدو بنيتز كاب سلطانو خورديوم زتقلبو زلوم اتهم تقامت سلفتات بريزيدنت ماريو أبدو بنيتز اتي نسو زمرحو سلفي يماناي كنفن ببلشونا استقامات أني إلوميم زخصوهم أب هاجر باراغواي كسابلومي 265 سبات بكورونا فيروس كلكفون كلو أستاذ 3,200 سبات كا بسنكو كوفيد مويتميم أبز حلف سون متن ملكفتي سلازنهاره هوسبيتالات تهاجر للعاون حمات كحزة تجديلانين بزي كازي أبت هاجر مسرح كتابة أزيو دونجي مهلاويوم أتو من عبي خد كايدو زقنو سبات زحبروم باراغواي كسابلومي كاب بزي حزبه 0.1 ميتاوي تريا كتيبا زلام أبز حلف عربي سوميات أنه بأزمات حمات كوفيد 19 تسنيم كالوت عشا حسابات توسيخومهم أبرسل كتمات هاجر أب كالوت كتمات تهاجرن حيال نعبي أكايدوم سلفنياتات منغستي يسرقوا على زبلهم مليونات دولارات أب هزوت أناوي تسلالات كوال متجب نيرو بهالتيوم جالك أبتم سلام وسلفي زكايو زنبرو سلفنياتات مس بوليس بمجيجعو بوليس من بأجازن ناي بلاستيك تأيتن كم ستتكمه تسبس أواتي جلسون بسنك تستخير نعبي مكاين بحوت غاتيلن دكوانات تزميتون أستات 17 كا تاريمهم كم زلو تسبس أواتي حبروم أغد ما بيلو منستر تأنا تاجر جوليا مازوليني كاب حققتي أكلاتن محبر سب مويا حكمنا نترين غفيتها مسمتو بعربي بجزاء فقالو كام مزناتو مورادو يذكر منستر ركبات باراغواي جوان مانيل برونيتي كم زحبرو بريزيدنت ماريو أبدو بينيتز بغدام نتستخيل نعبيه نمجم مس أما خرتي تأخخيو من بارو يليزون منستر ركبات جوان مانيل برونيتي بمسعب بدحرزي أت بريزيدنت طلب زيغاتاتو سميعو هنتهم منستر تاتصويو كام مزنتهم كم زوردهم نغيرو ميلو خبركم تهاتلتي بين تيفي نلو مزبلنا يوم السنة دونا أبزي ودينا لنا مسانا سلتصنحكم بلبنا مسكن سنين عخم